أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد. مۇغنى تۇللاب دېگەن مەنتىق بارىسىدا دەرس قىلغان بولۇپ، ئۇ دەرسىمىزنىڭكى داۋاملىشىپ، ئاخىرى مۇشۇ ئەتتاناقۇد دېگەن مۇشۇ بابتا، مۇشۇ مەۋزۇسىدا توختاپ قالغانتۇق ئارىدا، ئۆز تەرتىپى بويىچە. ئىنشائاللا، بۈگۈن مۇشۇ يەردىن باشلاپ يەنە داۋام قىلىمىز. تاناقۇز دېگەن نېمە؟ قانداق بولغاندا تاناقۇز بولىدۇ؟ بۇ تاناقۇزنىڭكى، مەسىلەن، يەتتە، سەككىز خىل نەرسىدە، بىر سەككىز خىل نەرسىنىڭ بىر بولۇشى بىلەن بىر تاناقۇز شەكىللىنىدۇ. ئۇنىڭدىن قايسى بىرسىدىن، بىرسى، ئاشۇ سەككىز خىل شەرتنىڭ قايسى بىرسىدىن بۇ نېمە بولۇپ قېلىپ قالسىچۇ، بۇ ئىككى قەزىيەنىڭكى، مەسىلەن، ئوخشاشماسلىق بولۇپ قېلىپ قالسا ياكى ئۇنىڭدىن سەككىز شەرتتىن بىرسىنىڭ خالىي بولۇپ قېلىپ قالسا، تاناقۇز شەكىللەنمەيدۇ دېگەندەك، مەسىلەن، شۇ مەۋزۇدا چۈشەنچە بېرىپ ئۆتىدۇ، ئىنشائاللا. بۈگۈن تاناقۇزنى ئوقۇيمىز. ئەتتاناقۇزۇ دەيدۇ. ئەتتاناقۇزۇ دېگەن تاناقەزە، يەتاناقەزۇ، تاناقۇز. يەنى، مەسىلەن، بۇزۇشۇش، بىر-بىرسىگە قارشىلىشىش، بىر-بىرسىگە زىتلىشىش دېگەن مۇنداق ئۇقۇمنى ئۇقتۇرىدۇ بۇ. تاپائۇل. بۇ تاپائەلە يەتاپائەلۇ تاپائۇل. بۇ ئىككى تەرەپتىن ياكى ئىككى تەرەپتىن جىقراق تەرىپى تەرەپتىن نېمىنى، بىر خىل ئورتاق نېمىنى، مەسىلەن، ئىككى تەرەپتىن كېلىدىغان ياكى ئىككىدىن جىقراق تەرەپتىن بولىدىغان قارشىلىشىش، بىر-بىرسىگە زىتلىشىش بولغان بولسا، بۇنى تاناقۇز دېيىلىدۇ. بۇ تاپائۇل بابى شۇ زادى. ھەر ۋاقىتتا بۇ مۇشارىكەنى تەلەپ قىلىدىغان بابلار. مەيلى تاپائەلە باب بولسۇن، مەيلى پائەلە باب بولسۇن، بۇ پېئىللاردىن كەلگەن، بۇنى مورفولوگىيەدە بايان قىلىدۇ تولىمۇ. ئۇ ئورتاقلىقنى تەلەپ قىلىدۇ. مەسىلەن، ساپەرە دېدى، سەپەر قىلىشتى دېگەندە، قاتە، ئۇ بىر ئادەم، نورمالدا بىر ئادەم قىلىدۇ. غالىبا سەپەر جىق ئادەملەر بولۇپ قالىدۇ. قاتەلە ئۇرۇشتى. ئۇرۇشنىڭ ئۆزىمۇ بىر ئادەملا بولمايدۇ، بىر تەرەپلا بولمايدۇ. ئۇنىڭ قارشى تەرەپلەر بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، پائەلە ياكى تاپائەلە بۇ بابتىن چىققان پېئىلنىڭ ئۆزى ھەمىشە قانداق ئۇقۇم تەلەپ قىلىدۇ؟ ھەمىشە بۇ ئورتاقلىقنى، ئىككى تەرەپ ياكى ئىككىدىن جىق تەرەپنىڭ شۇ مەيدان ئۆزىدە بولۇشىنى تەلەپ قىلىدۇ. ئەتتاناقۇز دېگەن نېمە دېسە، مەيدە ئەتتاناقۇزۇ، أي مما يجب استحضارها التناقض. تاناقۇز دېگەن مەيدە مەنتىقلىق ئىستىلاھ نېمە دېسە، لۇغەت مەنىسى بىر-بىر قارشىلىشىش بولغان بولسىمۇ، مەنتىقلىق ئىستىلاھ نېمە؟ ئۇنى تۆۋەندە بايان قىلماقچى. ئۇنى ھازىر قىلىش، ئۇنى زادى زېھىندىن چىقىرىپ قويۇش پەقەت بولمايدىغان، قەتئىي زادى ئاشۇنى ئەستە چىڭ تۇتۇلغان نەرسىنىڭ قاتارىدىندۇر تاناقۇز. دېمەك، بۇنى پەقەتلا ئۇنتۇپ قالساق، سەل قاراپ قېلىپ قالساق، كېيىنكى مەتلەبۇل ئۇليا ياكى كېيىنكى مەقسەتلەرگە روشەن رەۋىشتە يەتكىلى بولمايدىغانلىقى، بۇ تاناقۇزنىڭ نەقەدەر مۇھىملىقى، شۇنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭ ناھايىتى، بۇنى ھازىر قىلىش ۋاجىپ بولغان نەرسىنىڭ قاتارىدىندۇر تاناقۇز. بۇ تاناقۇز دېگەن نېمە دېسە، وهو اختلاف القضيتين يخرج اختلاف المفردين كالسماء والأرض، واختلاف مفرد وقضية كعمرو وزيد قائم. بۇ تاناقۇز دېگەن ئىككى قەزىيەنىڭ بىر-بىرسى زىتمۇزىت بولۇشى. بالإيجاب والسلب. ئىجاب ۋە سەلب، يەنى ئىجاب دېگەن ھېلىقى نېمە، مۇسبەت، ۋە سەلب، مەنپىيلىق بىلەن، پلۇس، مىنۇس بىلەن دېگەندەك. ئىككى قەزىيەنىڭ ئىجاب ۋە سەلب بىلەن بىر-بىرسىگە قارىمۇقارشى بولۇشى. ئەمما بۇ يەردە ئىختىلاپۇل قەزىيەتەين دېگەن گەپنى چىقىرىۋاتىدۇ. ئىككى مۇپرەتنىڭ بىر-بىرسىگە ئوخشاشماسلىقىنى. قەزىيە دېگەن نېمە دېسە، قەزىيە دېگەن بىز يۇقىرىدا ئوقۇپ كەتتۇق. قول معلق يحتمل الصدق والكذب لذاته دەپ. ئۇ بىر قەۋل مۇئەللەپ، قەۋل مۇرەككەپ ياكى قول معلق يحتمل الصدق والكذب لذاته. ئۆز زاتىنىڭ جەھەتتىن راست يالغانلىققا ئېھتىمال كەلتۈرىدىغان بىر نېمە، بىرىككەن سۆز. دېمەك، بۇ قەزىيە، ئىككى قەزىيە بولغانلىقىنىڭ ئۆزى، بۇ يەردە ئىككى مۇپرەت. قەزىيە دېگەن ھۆكۈملەن بولغان. ھۆكۈملەن بولغان نەرسە. بىر قەزىيەنىڭ ئۆزىچۇ، بىر ئۇنىڭغا نىسبەت ھۆكمى بولغاننىڭ ئۆزىنى قەزىيە دېيىلىدۇ، مەسىلەن. دېمەك، ئىككى قەزىيەنىڭكى ئوخشاشماسلىقى دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى مۇپرەتنى بۇنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى ئىككى مۇپرەتتە ھېچقانداق نېمە يوق، نىسبەت ھۆكمىيە دېگەن گەپ يوق. ھۆكۈم دېگەن نەرسە يوق زادى. بۇ تەسەۋۋۇر بىر نەرسە، ئىككى مۇپرەت دېگەن. السماء والأرض دېگەن ئوخشاش. ئاسمان، زېمىن بولدى. ئىككىسى ئىككى مۇپرەت بولدى. بۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ قەزىيە دېگىلى، نېمە دېگىلى، تاناقۇز دېگىلى بولمايدۇ دەيدۇ. ئىككى قەزىيەنىڭكى ئوخشاشماسلىقى، اختلاف القضيتين گەپ چىقىرىۋاتىدۇ. ئىككى مۇپرەتنىڭ ئوخشاشماسلىقىنى ئاسمان ۋە زېمىنغا ئوخشاش. ۋە بىرسى مۇپرەت ۋە يەنە بىرسى قەزىيە بولۇپتۇ ئەمدى. ئەمر دېدۇق، بۇ مۇپرەت بولدى. ۋە زەيدۇن قائىم دېدۇق، بۇ قەزىيە بولدى. بۇ ئىككىسى مەسىلەن مۇختەلىپ بولدى. ئەمما بۇنىڭ ئىختىلاپچۇ، بىرسى مۇپرەت، يەنە بىرسى قەزىيە بولۇپ قالدى-دە. بۇ خىل ئىختىلاپلارنى ھەم چىقىرىۋاتىدۇ دەيدۇ. بۇ تاناقۇز ئىختىلاپ، ئىككى قەزىيەنىڭ ئىختىلاپى ئىجاب سەلب بىلەن بولسا بولىدۇ دەيدۇ. التناقض وهو اختلاف القضيتين بالإيجاب والسلب. ھەم ئىجاب سەلب بىلەن دېگىنىچۇ چىقىرىۋاتىدۇ بۇ ئىختىلاپنى ئىتتىسال ۋەل ئىنپىسال. بالإيجاب والسلب يخرج الاختلاف بالاتصال والانفصال وبالكلية والجزئية وبالعدول والتحصيل وبالحملية والشرطية وغير ذلك. ھەم تاناقۇزغا ئىككى قەزىيەنىڭ ئوخشاشماسلىقىدۇر. نېمە بىلەن؟ ئىجاب سەلب بىلەن دېدۇق. ئەمما بالإيجاب والسلب دېگەن گەپ چىقىرىۋاتىدۇ مۇتتەسىل ۋە مۇنپەسىل بىلەن بولغان ئوخشاشماسلىقنى. مۇتتەسىل بىلەن تەبىئىيكى مۇنپەسىل ئوخشاشمايدۇ بۇ. ئارىسىدا ئىختىلاپات بار. بۇ خىل ئىختىلاپنى چىقىرىۋاتىدۇ. كۈللىي ۋە جۈزئىي بىلەن بولغان ئىختىلاپ بۇنى چىقىرىۋاتىدۇ. ئۇدۇل ۋە تەھسىل. بۇنىمۇ چىقىرىۋاتىدۇ. ئۇدۇل تەھسىل، بۇ نېمىدە، قەزىيە ھەملىيە بارىسىدا ئوقۇغانتۇق ئەنە. ۋە ھەملىيە ۋە شەرتىيە بىلەن بولغان ئىختىلاپنى ھەم چىقىرىۋاتىدۇ. بۇ ئىككىسى گەرچە ھەملىيە شەرتىيە. بۇ ئارىسىدا ئىختىلاپات بار. ھەملىيە شەرتىيە ئەمەس، شەرتىيە ھەملىيە ئەمەس زادى. ئىككىسى مۇختەلىپ بىر-بىر نەرسە. بۇنىمۇ چىقىرىۋاتىدۇ. ئىجاب سەلب بىلەن. مانا ئۇنىڭ باشقىنى چىقىرىۋاتىدۇ. بحيث يقتضي ذلك الاختلاف لذاته. بىر جايدىكى تەلەپ قىلىدۇ ئاش ئىختىلاپ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن. لذاته. بۇ ئىختىلاپ ئۆز ۋۇجۇدىدىن كەلگەن بولسا بولىدۇ. ئەمما ئۆزىنىڭ لازىمىسىدىن ۋە ئۆزىنىڭكى ۋاسىتىسى بىلەن مانداق بولۇپ قالغان بەزى ئىختىلاپاتلار بار. بەزى خاس ماددىلاردا بولۇپ قالغان ئىختىلاپات بار. باشقا ماددىغا ئاقمايدىغان، يۈرمەيدىغان خاس بىر ماددىلار. مەسىلەن، بۇ خىل ئىختىلاپات ھەم چىقىرىۋاتىدۇ دەيدۇ. بحيث يقتضي ذلك الاختلاف لذاته يخرج الاختلاف الذي يكون بالإيجاب والسلب، لكن لا يكون لذاته، والتناقض يكون بوجهين. ئاش ئىختىلاپ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بولسا بولىدۇ. بىر جايدىكى تەقەززا قىلىدۇ، ئاش ئىختىلاپ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن دېگەن لذاته دېگەن گەپ چىقىرىۋاتىدۇ ئىجاب سەلب بىلەن بولغان ئىختىلاپنى. ئەمەلىيەتتە ئىجاب سەلب بىلەن بولۇش بۇ تاناقۇزنىڭكى نېمىسى ئىدى؟ بۇ مۇختەلىپ بولۇشنىڭكى، ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولۇش شەرت شۇتى. تاناقۇز دېگەن ئىككى قەزىيەنىڭ ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولسا بولىدۇ، ئاندىن تاناقۇز بولىدۇ دېگەن. ئەمما مەن چىقىرىۋاتىدۇ دەيدۇ لذاته. قانداق دېسە، زاتىي دېگەن گەپ چىقىرىۋاتىدۇ. ئىختىلاپنىڭكى بولغان بولۇپ ئىختىلاپ، ئىجاب سەلب بىلەن بولغان ئىختىلاپنى چىقىرىۋاتىدۇ. ئەسلىدە چىقارماسلىق كېرەكتى. ئىجاب سەلب بىلەن بولغان ئىختىلاپ ھەقىقەتەن تاناقۇز شۇتى. لېكىن نېمە ئۈچۈن چىقىرىۋاتىدۇ بۇنى دېسە؟ لكن لا يكون لذاته. لېكىن بولمايدۇ. بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن نېمە بولماي قالىدۇ بۇ؟ ئىختىلاپ بولمىغان بولىدۇ بۇ. ئىجاب ۋە سەلب بىلەن بولسىمۇ بۇ ئىختىلاپ، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بولمىغان بولىدۇ، بەلكىم بىر ۋاسىتىنىڭ جەھىتىدىن. مانداق يۈز بەرگەن ئىختىلاپنى بۇنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. نېمە؟ لذاته دېگەن قەيت. والتناقض يكون بوجهين. تاناقۇز ئەمدى بولىدۇ، ئىككى ۋەجھى بىلەن بولىدۇ دەيدۇ. بىزاتى دېگەن نېمە؟ چىقىرىۋاتىدۇ، ئىختىلاپتىنكى بولىدۇ، ئىجاب سەلب بىلەن، لېكىن بولمايدۇ، ئۆز زاتىنىڭ جەھەتتىن بولىدۇ. ۋە تاناقۇزنى چىقىرىۋاتىدۇكى، والتناقض يكون بوجهين. ۋە تاناقۇزنى چىقىرىۋاتىدۇكى، ئىككى ۋەجھى بىلەن بولىدىغان، ئىككى خىل سۈرەتلەر بىلەن بولىدىغان بۇ تاناقۇزنى ھەم چىقىرىۋاتىدۇ. گەرچە ئۇنى ئىجابمۇ تېپىلدى، سەلبمۇ بار. ئىجاب ۋە سەلب، ئىجابەن ۋە سەلبەن مۇختەلىپ بولدى. بولسىمۇ، بۇ خىل ئىختىلاپنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. تاناقۇزنى چىقىرىۋاتىدۇكى، بۇ بولىدۇ، بۇ تاناقۇز ئىككى ۋەجھى بىلەن. قايسى ۋەجھى؟ بىرسى، إما بواسطة، كقولنا زيد إنسان، زيد ليس بناطق دېگەن ئوخشاش. مانا بۇ تاناقۇز دەيلىسەك، مەسىلەن، بۇنىڭدا ئىككىسى ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولدى. زيد إنسان، زيد ليس بناطق. ئەمما بۇ بىر-بىرسىگە تاناقۇزمۇ دېگەندە، ياق، بۇنى تاناقۇز دېگىلى بولمايدۇ. گەرچە بۇ ئىجاب سەلب بىلەن ئىختىلاپات بولغان بولسىمۇ، ئەۋۋەلقىسى قەزىيە مۇجەبە، ئىككىنچىسى قەزىيە سالىبە بولغان بولسىمۇ، بۇ خىل تاناقۇزنى لىزاتى دېگەن گەپ بۇ تاناقۇزنى چىقىرىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇ تاناقۇز ۋاسىتىلىك بىلەن بولغىلىدى-دە. لىزاتى بولماي، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بولماي، بىر ۋاسىتە بولۇپ قالدى. قانداق دېسە، مەسىلەن، ناتىقۇن دېگەن گەپ ئاقىلۇن دېگەن گەپكە باراۋەر. ناتىقۇن يۇساۋى ئاقىلەن. مەسىلەن، ناتىق ئاقىلغا باراۋەر. فإن هذا الاختلاف بواسطة إن قولنا زيد ليس بناطق في قوة زيد ليس بإنسان، أو قولنا زيد إنسان في قوة زيد ناطق. قانداق ۋاسىتىلىك بولغان ئىختىلاپ بولۇپ قالدى بۇ؟ بۇ ئىجاب سەلب بولغان تۇرسا، بۇ ئىختىلاپ قانداق بولۇپ ۋاسىتىلىك، ۋاسىتىنىڭ سەۋەبى بىلەن ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس، بىردە بىر ۋاسىتىنىڭ جەھىتىدىن بولۇپ قېلىپ قالدى دېسە، مەسىلەن، زيد إنسان، زيد ليس بناطق دېدۇق. ئىككىسىدە مەھمۇل مۇتتەھىد بولدى بولمىسا، زەيدۇن ئىنسان دېدۇق. بۇ قەزىيە زەيدۇن نېمە؟ مەھمۇل. مەۋزۇ. ئىنسان مەھمۇل. زەيدۇن لەيسە بىناتىقىن دېگەنچۇ؟ بۇنىڭدا بۇ سالىبىدە، قەزىيە سالىبىدە، بۇنىڭدا بۇ مەۋزۇ زەيد بولدى-دە. يەنى دېمەك، قەزىيە مۇجىبە سالىبە ئىككىلىسىدە نېمە؟ مەۋزۇ بىر بولدى. ئەمما مەھمۇل كەلگەندە، مەھمۇل باشقا بولۇپ قالدى. بۇ قەزىيە مۇجىبە بولغان زەيدۇن ئىنساندا مەھمۇل نېمە؟ ئىنسانۇن. زەيدۇن لەيسە بىناتىقىن دېگەن بۇ قەزىيە سالىب كەلگەندە، بۇ مەھمۇل نېمە بولۇپ قېلىپ قالدى؟ ناتىق بولۇپ قېلىپ قالدى-دە. بۇ مەھمۇل بىر بولماي قېلىپ قالدى. ئەسلى قەزىيە دېگەننى مەۋزۇ بىر بولۇشى كېرەك. ئىككى قەزىيە مۇختەلىپ بولۇشى كېرەك، ئىجابەن ۋە سەلبەن. ۋە ئۇنىڭدىن باشقا مەھمۇل بىر بولۇشى كېرەك دېگەن سەككىز خىل بىر نەرسىنىڭ بىرلىكىنى تەلەپ قىلاتتى. ئەمما يەنە مەھمۇل باشقا بولۇپ قالدى. بۇنىڭدا ئىنسان، مۇجىبىدە زەيد ئىنساندا، زەيدۇن لەيسە بىناتىقىندا، بۇنىڭدىچۇ، بۇنىڭدا مەھمۇلچۇ ناتىق بولۇپ قېلىپ قالدى. مەھمۇلنىڭ بىرلىكى مەۋجۇت بولمىدى. چوقۇم بۇ ئىختىلاپ ئەمدى، بۇ ئىختىلاپ بار بۇنىڭدا. چۈنكى زەيدۇن ئىنسانۇن، زەيدۇن لەيسە بىناتىقىن، ئىككىسى مۇختەلىپ بولدى. بۇ مۇجىب بولدى، بۇ سالىب بولدى. بۇ خىل مۇختەلىپە، بۇ خىل ئىختىلاپ شۇنىڭ ۋاسىتە بىلەن بولدى. چوقۇم بىزنىڭ زەيدۇن لەيسە بىناتىقىن دېگەن بۇ قەزىيە سالىبىمىز بىزنىڭ زەيدۇن لەيسە بىئىنسانىن دېگەن سۆزىمىزنىڭ قۇۋۋىتىدە دەيدۇ. زەيدۇن ئىنسانۇن، بۇنىڭغا مەسىلە يوق. زەيدۇن لەيسە بىناتىق دېگەن گەپنىڭ مەنىسى زەيدۇن لەيسە بىئىنسانىن دېگەن گەپ دەيدۇ. ئۇ ۋاقىت يەنە ئىككىلىسىچۇ مەھمۇل بىرلەشتى. زەيدۇندىمۇ مەۋزۇمۇ بىر بولغان بولدى. مۇجىبىدىمۇ ئىككىلىسى نېمە؟ مەۋزۇ. مۇجىبە، قەزىيە مۇجىبىدە نېمە، مەۋزۇ زەيد بولدى، مەھمۇل ئىنسان بولدى. قەزىيە سالىبە بولغان زەيدۇن لەيسە بىناتىقىن، زەيدۇن لەيسە بىئىنساننىڭ قۇۋۋىتىدە، ئۇنىڭ مەنىسىدە. دېدۇق-دە، بۇ، دېمەك، بۇ زەيدۇن لەيسە بىئىنساننىڭ ۋاسىتىسى بىلەن بۇ نېمىگە؟ زەيدۇن لەيسە بىناتىقىن، زەيدۇن ئىنسانۇنغىچۇ، ئىنسانغا مۇختەلىپ بولۇپ قالدى. بۇ مۇختەلىپ بولۇپ قېلىشى ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس، بەلكىم ۋاسىتىنىڭ سەۋەبى بىلەن. قايسى ۋاسىتە ئۇ دېسە، زەيدۇن لەيسە بىناتىقىن، ئۇ زەيدۇن لەيسە بىئىنسانىنىڭ قۇۋۋىتىدە بولغاچ، لېكىن بۇ زەيدۇن ئىنسانۇننىڭكى نېمىسى بولدى؟ تاناقۇز، نەقىز بولغان بولىدۇ. ئەمما بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئېيتقاندا، بۇ ئىككىسى تاناقۇز مەۋجۇت ئەمەس. چۈنكى مەھمۇلدا بىرلىك بولمىدى. مەۋزۇدا بىرلىك بولسىمۇ، ئىجابەن ۋە سەلبەن مۇختەلىپ بولغان بولسىمۇ، ئەمما بۇ ئىككى قەزىيەنىڭكى ئىككىلىسى مەھمۇلىدا بىرلىك، ۋەھدەت تېپىلمىدى. بۇنىڭدا ئىنسان بولدى، مۇجىبىدە. سالىبچۇ ناتىق بولدى. ئەمما بۇ زەيدۇن لەيسە بىناتىقىننى بىز زەيدۇن لەيسە بىئىنساننىڭ كۈچىدە، زەيدۇن لەيسە بىئىنساننىڭ مەنىسىدە دېگەن ۋاسىتە بىلەن ئېيتقاندا، ئانىڭ ئىككىسىنىڭ ئارىسىچۇ تاناقۇز شەكىللەنگەن بولدى. ئەمما بۇ تاناقۇز ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس، يەنە. بەلكىم مۇشۇ ۋاسىتىنىڭ سەۋەبى بىلەن بولغان بولۇپ قالدى. ياكى بىزنىڭ زەيدۇن ئىنسانۇن دېگەن گېپىمىز زەيدۇن ناتىقۇن دېگەن سۆزىمىزنىڭ كۈچىدە. تامام، مانىڭدا زەيدۇن لەيسە بىناتىقىنى بۇنى، بۇ مۇشۇ دەپ يۈرۈپ، مەسىلەن، زەيدۇن ئىنسانۇن دېگەن سۆزىمىز بۇ. بۇنىڭ مەنىسى زەيدۇن ناتىقۇن دېگەن گەپ. بۇ زەيدۇن ئىنسان دېگەن گەپ زەيدۇن ناتىقۇننىڭ كۈچىدە، ئاشۇنىڭ مەنىسىدە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭدا يەنە تاناقۇز شەكىللەندى. ئىككىلىسىنىڭ مەھمۇل ۋاقىتتا نېمە بولدى؟ ناتىق بولدى. مۇجىبىدىمۇ، سالىبىدىمۇ دەپ مۇنداق دېيىلمىسۇن. چۈنكى بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بولمىدى بۇ خىل تاناقۇز، بەلكىم ئۆزىنىڭچۇ بىر ۋاسىتىنىڭ جەھىتىدىن، بىر لازىم تۇتقۇچىنىڭ جەھىتىدىن. ۋاسىتە دېگەندەك، لازىم تۇتقۇچى دېگەندەك، مۇنداق چۈشەنسەك بولىدۇ-دە، زەيدۇن لەيسە بىناتىقىننىڭ لازىم نېمىسى زەيدۇن لەيسە بىئىنسانىن دېگەندەك، ياكى زەيدۇن ئىنسانۇن دېگەن گەپ زەيدۇن ناتىقۇن دېگەندەك، شۇنىڭ مەنىسىدە، شۇنى لازىم تۇتىدۇ دېگەندەك بىر ئۇقۇمدا ئەمدى بۇ. دېمەك، بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن لازىم تۇتمايدۇ. بەلكىم ئۆزىنىڭ ۋاسىتىلىقنىڭ جەھىتىدىن بۇ نېمە قىلىپ قالىدۇ؟ بۇ تاناقۇز، بىر-بىرسىگە زىتمۇزىت بولغان بولىدۇ، تاناقۇز بولغان بولىدۇ. ئەمما بىز مەقسەت قىلغان تاناقۇز بۇ ئەمەس. بىز مەقسەت قىلغان تاناقۇز ئىككى قەزىيەنىڭكى ئىجاب ۋە سەلب بىلەن مۇختەلىپ بولۇشى، ئۇ ئەمدى ئۆز زاتىنىڭ جەھىتىدىن مۇختەلىپ بولغان بولسا، بۇنداق ئۆز ۋاسىتىنىڭ جەھىتىدىن بولغان بولۇپ قالسا، بىز بۇنى تاناقۇز دېمەيمىز دەيدۇ. ياكى أو بخصوص المادة، ياكى خاس بىر ماددىنىڭ خاسلىقى بىلەنچۇ بولغان مانداق تاناقۇز ھەم چىقىرىۋاتىدۇ. لذاته دېگەن سۆزىمىز چىقىرىۋاتىدۇ. ئىجاب سەلب بىلەن بولغان ئىختىلاپنى چىقىرىۋاتىدۇ، ۋاسىتە بىلەن، لېكىن بولمىغان ئۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بۇنى چىقىرىۋاتىدۇ. ۋە تاناقۇزنى بۇ خىل تاناقۇز ئىككى ۋەجى بىلەن بولىدۇ، يا ۋاسىتە بىلەن بولىدۇ دېگەن. بۇ تۈگىدى. ياكى بىر خاس ماددا بىلەن بولىدۇ بۇ. خاس ماددا بىلەن بولىدۇ بۇ. مەسىلەن، كل فرس حيوان دېدۇق، ولا شيء من الفرس بحيوان دېدۇق. فهذا الاختلاف ليس لذاته وصورته، بل بخصوص مادته. بۇ خىل ئىختىلاپ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس ۋە ئۆز سۈرىتىنىڭ جەھىتىدىن ئەمەس بۇ. بەلكىم بۇ مۇشۇنداق خاس بىر ماددىغىلا، ئۆزىنىڭكى ماددىسىنىڭ خۇسۇسىيلىرىلا بولۇپ قالدى بۇ. نېمە؟ بۇنىڭدىكى تاناقۇز. كل فرس حيوان دېدۇق. لا شيء من الفرس بحيوان دېدۇق. مەسىلەن، ئىككىلىسى مەۋزۇ پەرەس بولدى. مۇجىبىدىمۇ پەرەس، سالىبىدىمۇ پەرەس. مۇجىبىدە ھايۋان بولدى. مەھمۇل ھايۋان بولدى. سالىبىدىمۇ ھايۋان بولدى. ئىككىلىسىچۇ ئىجاب سەلب بىلەن بولدى. ئەمما بۇ پەقەت مۇشۇ ماددىغىلا خاس، باشقا ماددىدا تېپىلمىغاچ، بۇنىڭغا ئوخشاش خاس بىر ماددىدىلا تېپىلىپ قالىدىغان بۇ تاناقۇز ھەم تاناقۇز بولمايدۇ. بۇ مەنتىقىي يولدىن قاراشتىكى تاناقۇز بىر قائىدە، قائىدە كۈللىي بولۇشى كېرەكتە. بىردە بىر ماددا ئاينداق ھېلىقى تائارۇز كېلىپ قېلىپ قالسا، ئومۇمىي قائىدە كۈللىيغا، ما نەھۋى سەرپىدا ھېلىقى شاز، نادىر، ئۇ، بۇ، ئۇ ئېقىش تاپقان بىلەن مانىڭدا بىر ماددا ئەگەر تەتۈر تۇرۇۋالسا، پۈتۈن ماددىنىڭ ھەممىسىنى بۇزۇۋالىدۇ قائىدە كۈللىينى. ئۇ ۋەجىدىن، دېمەك، بۇ ماددىسى خاس بولغان، بۇنىڭغا ئوخشاش ماددىلارنىڭ ئۆزىدە يۈز بەرگەن تاناقۇزنىمۇ ئۆزىمۇچۇ چىقىرىۋاتىدۇ. بۇنىمۇ تاناقۇز دېيىلمەيدۇ دەيدۇ. ئەمدى بحيث يقتضي لذاته دېگەن گەپ، بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن تەقەززا قىلىدۇ. شۇنىكى بولغاي، أن تكون إحداهما، أي إحدى القضيتين صادقة والأخرى كاذبة. بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بىر جەھەتتىكى تەلەپ قىلىنغان ئاش ئىختىلاپ، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بولغان ئىختىلاپ، ئىككىسىنىڭ بىرسىنىڭكى، يەنى ئىككى قەزىيەنىڭ بىرسىنىڭ راست بولۇشىنى، يەنە بىرسىنىڭ يالغان بولۇشىنى تەلەپ قىلىدۇ دەيدۇ. زيد كاتب، زيد ليس بكاتب دېگەن ئوخشاش. ولا يتحقق ذلك، أي التناقض، إلا بعد اتفاقهما. ۋە مەۋجۇت بولمايدۇ. ئاش تاناقۇز، ذلك دېگەن، أي التناقض. ئاش تاناقۇز، لېكىنلا ئاش ئىككىسىنىڭكى، زيد كاتب وزيد ليس بكاتب دېگەن مۇشۇ ئىككى قەزىيەنىڭكى بىرلا ئىتتىپاقىدىن كېيىن، نېمە دېسە، في ثماني وحدات. سەككىز بىرىكمىنىڭ ئۆزىدە ئىككىسى بىرلەشكەندىن كېيىن، ئىككى قەزىيە بىرلەشكەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن تاناقۇز مەۋجۇت بولىدۇ، دەيدۇ. مەسىلەن، زيد كاتب دېدۇق، بۇ مۇجىبى بولدى-دە. شەخسىيە مۇجىبە، ھەملىيە. زيد ليس بكاتب دېدۇق، شەخسىيە سالىبە، ھەملىيە. بۇ مەۋزۇ بىرلەشتى، زيد، زيد. ھەم مەھمۇلەن بىرلەشتى، كاتب، كاتب. ھەم بۇ ئارىسىچۇ ئىجابەن ۋە سەلبەن ئىختىلاپات ھەم يۈز بەردى. ما مۇنداق بولىدۇ. تەبىئىيكى، زەيد كاتىپ بولغان بولسا، زەيد كاتىپ ئەمەس. زەيد ھەقىقەتەن كاتىپ بولغان بولسا، زەيد كاتىپ دېدۇق. ئەگەر ھەقىقەتەن كاتىپ بولغان بولسا، زيد ليس بكاتب، ئۇ يالغان. زەيد كاتىپ ئەمەس دېسەك، ئۇ ھەقىقەتەن يازالمايدىكەن، ئوقۇيالمايدىكەن، يازالمايدىكەن، كاتىپ ئەمەسكەن. ئۇنداق بولمىسا، زەيد كاتىپ دېگەن بۇ يالغان. دېمەك، ئىككىسىنىڭ بىرسى، يەنە بىرسىنىڭكىچۇ، ئىككىسىنىڭ بىرسىنىڭ سىدقى، يەنە بىرسىنىڭ كىزبىنىچۇ، مۇنداق لازىم تۇتىدۇ دەيدۇ. أن تكون إحداهما، أي إحدى القضيتين صادقة والأخرى كاذبة دېگەن شۇ. ھەم بۇ تاناقۇز مەۋجۇت بولمايدۇ، لېكىنلا مۇشۇ تاناقۇزنىڭ ئىتتىپاق كەلگەندىن كېيىن، أي اتفاق القضيتين اللتين يقع بينهما التناقض، سواء كانتا مخصوصتين بفرد معين أو محصورتين بأفراد معينين. ھەم بۇ تاناقۇز مەۋجۇت بولمايدۇ، لېكىنلا بۇ ئىككى تاناقۇز، ئىككى قەزىيەچۇ بىرلەشكەندىن كېيىن، ئاندا بىر ئىككى قەزىيەگە چۈشىدۇ، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا تاناقۇز مەۋجۇت بولدى دەپ قارىغان مۇشۇ ئىككى قەزىيە مەيلى ئۇ مەخسۇسە بولسۇن، زيد كاتب، زيد ليس بكاتب ئوخشاش مۇئەييەن بىر پەردلەر، ئەنە، زەيد، زەيد ئىككىسى مۇئەييەن بىر پەرد بولسۇن. ياكى مەھسۇرەتەين بولسۇن، زيد، يۇقىرىدا دەپ ئۆتكەنتۇق يا، مەسىلەن، بىر نەچچە مىساللار بار بۇنىڭ مىساللىرىدىن. مەھسۇرەتەين بولسۇن، ياكى بأفراد معينين، بىر قانچە مۇئەييەن ئەپرادلار بىلەن قورشالغان. مانا ئوخشاش نېمە بولسۇن، ئەمما مەخسۇس ئەمەس، مەھسۇرەتەين بولغان بولسۇن. قانداق بولسا بولسۇن، بىر نەرسە بۇ ئىككىسىدە تاناقۇز بار دېگەن بولساق، شۇ تاناقۇز نېمىدە بولۇشى كېرەك؟ مۇشۇ سەككىز نەرسىنىڭ بىرلىكمىسىدە، مۇشۇ سەككىز نەرسىنىڭچۇ، سەككىز بىرىكمىدە نېمە بولۇشى كېرەك؟ مەۋجۇت بولۇشى كېرەك. مۇشۇ سەككىز بىرىكمە مەۋجۇت بولۇشى كېرەك. ئانىڭدىن كېيىن تاناقۇز مەۋجۇت بولىدۇ. بولمىسا، تاناقۇز مەۋجۇت بولمايدۇ، دەيدۇ. في ثمان وحدات. ئۇ قايسى قايسى دېگەندە، بىرىنچىسى مواضع الاتفاق بين القضيتين. مەسىلەن، ئىككى قەزىيە ئارىسىدىكى ئىتتىپاقنىڭ جايلىرى. قانچە نەرسە ياكى قەيەردە، قەيەردە؟ ئىتتىپاقنىڭ جايلىرى قايسى؟ بىرىنچى، الأولى وحدة الموضوع. مەسىلەن، زيد كاتب، زيد ليس بكاتب دېدۇق. ئىككىنچىسى، مەۋزۇ مۇئەييەن، مەخسۇس بولدى، پەردى مۇئەييەن بىلەن زيد، زيد دېگەن ئوخشاش. دېمەك، مەۋزۇ بىر بولسۇن. إذ لو اختلفا في هذه الوحدة نحو زيد قائم، زيد ليس بقاعد. مانا دا قائم دەپ قويۇپتۇ. ئەگەر مۇنداق بولۇپ قالىپ قالسا، تاناقۇز بار. كاتىپنىڭكى، يازغۇچىنىڭكى، مۇشۇ ياكى مۇبەرمىج كومپيۇتېردا، كومپيۇتېر يازغۇچىلار بىرسى كېتىپ قالغان ئوخشايدۇ. بقائم ئەمەس، يا بقاعد بولۇشى كېرەك. زيد قائم، زيد ليس بقائم. مەۋزۇدا بىرلىك بولسا بولىدۇ. چۈنكى ئەگەر ئوخشاش مۇشۇ كېلسە، مۇشۇ بىرلەشسە، مۇشۇ بىرلىكتە، مۇشۇ مەۋزۇنىڭ بىر بولۇشى دېگەندە مۇختەلىپ بولۇپ قاپ قالسا، دېمەك، مەۋزۇ بىر بولمىسا، زيد قائم، زيد ليس بقاعد غا ئوخشاش. بۇ تاناقۇز مەۋجۇت بولمايدۇ. ئەگەر زيد قائم، زيد ليس بقائم بولسا، نەقلى تاناقۇز مەۋجۇت بولدى ھازىر مانا مىسالنىڭ ئۆزىدە. ئەمما مۇنىڭدا ئىككىسىنىڭ بىرسىدە مەسىلە بار. يا زيد قائم، زيد ليس بقاعد. ياكى زيد قاعد، زيد ليس بقائم. مۇنداقتا ئۇنىڭدا مەھمۇل، بۇنىڭدا نېمە بولۇش كېرەك؟ زيد قائم، زيد ليس بقائم دېدۇق. مانىڭدا نېمە بولدى دېگەندە، ياكى زيد قائم، عمرو ليس بقائم. مانداق بولۇپ قالغانغا ئوخشاش دەيدۇ. مانىڭدا مانداق، ماۋۇ، مانىڭكى ئىبارەتنىڭ توغرا يېزىقى ماۋۇ. زيد قائم، عمرو ليس بقائم دەپتۇق. مەسىلەن، بۇنىڭدا مەھمۇل بىر. ئىجاب سەۋەب بىلەن مۇختەلىپ. ئەمما مەۋزۇنىڭ بىرلىكى، ۋەھدەتۇل مەۋزۇ دېگەن گەپ بۇ مەۋجۇت بولمىدى. ئەگەر ئىككىسى مۇختەلىپ بولۇپ قالسا، مۇشۇ ۋەھدەتتىكى، مۇشۇ مەۋزۇنىڭ ۋەھدىتىدە، مەۋزۇ بىر دېگەن گەپتە مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، تاناقۇز مەۋجۇت بولمايدۇ دەيدۇ. زيد قائم، عمرو ليس بقائم دېگەن ئوخشاش. عمرو دەپ ئۆزگەرتسە. نېمە ئۈچۈن دېسە، ئىككىسىنىڭكى سىدقى دۇرۇس بىللە، يا ئىككىسىنىڭ كىزبى دۇرۇس بىللە. مەسىلەن، زيد قائم دېدۇق. عمرو ليس بقائم دېدۇق. مەسىلەن، بۇ ئىككىسى دۇرۇس. زەيد ئاخۇن ئۆرە تۇرۇپتۇ دېدۇق. ئەمر ئاخۇن ئۆرە تۇرماپتۇ دېدۇق. بولسا بولۇۋېرىدۇ. ئىككىلىسى دۇرۇس، مەسىلەن. ئىككىسىنىڭكى بىللە راست بولۇپ قېلىشى جەھىتىدىن ياكى ئىككىلىسىنىڭكى كىزبىنىڭ دۇرۇس بولغان جەھىتىدىن بىللە. ئىككىلىسىنىڭكى سىدقى ھەم دۇرۇس، ئىككىلىسىنىڭ كىزبى ھەم دۇرۇس. ئۇ جەھەتتىن بۇ يەردە مەۋزۇ ۋە بىر بولۇش كېرەك، تاناقۇزنىڭ مەۋجۇت بولۇشى ئۈچۈن دەيدۇ. بۇ سەككىز ئورۇننىڭ بىرسى، ۋەھدەتۇل مەۋزۇ. ئىككىنچىسى، والثانية وحدة المحمول. مەھمۇل بىر بولۇش كېرەك. زيد قائم، زيد ليس بقاعد دېگەن ئوخشاش مانا. بۇنىڭغا ئوخشاش مانىڭدا مەۋزۇ بىر بولدى. ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولدى. ئەمما مەھمۇلچۇ مۇختەلىپ بولۇپ قالدى. زيد قائم، زيد ليس بقاعد دېگەن ئوخشاش. بۇ ئىككىسى بولسا، بۇ ئىككى تاناقۇز قەزىيەتەين، بۇ ئىككىسىچۇ بۇ مەھمۇلدا فيهما، مەھمۇلنىڭ بىرلىكى دېگەندە مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، لم تتناقضا. يەنى بۇ ئىككىسى تاناقۇزغا ئىگە بولمايدۇ. زەيد تۇرۇپ، ئۆرە تۇرسا تۇرۇۋېرىدۇ. زەيد ئۆرە تۇرغۇچى دەپتۇق. زەيد ئولتۇرغۇچى ئەمەس دەپتۇق. ئولتۇرغۇچى بولمىسا، ماڭغۇچى بولسا بولۇۋېرىدۇ. ياكى رۇكۇ قىلغۇچى، يا سەجدە قىلغۇچى دېسەك بولۇۋېرىدۇ. بۇنىڭغا ئوخشاش، بۇنىڭدا يا ئىككىلىسىنىڭ سىدقى، يا ئىككىلىسىنىڭ كىزبى مۇنداق دۇرۇس قالىدۇ. ھەرگىز ئىككىسىنىڭ بىرسىنىڭ سىدقى، يەنە بىرسىنىڭ كىزبى لازىم تۇتۇلىدۇ دېگەن تاناقۇزنىڭ شەرتى شۇ. ئىجابەن ۋە سەلب بىلەن مۇختەلىپ بولۇپ، ئىككىسىنىڭ بىرسىنىڭ سىدقى راست بولۇشى، يەنە بىرىنىڭ يالغان بولۇشى لازىم تۇتۇلىدۇ دېگەن. مانىڭدا ئۇنداق بولمايدۇ-دە. بۇنىڭ ئىككىلىسى راست بولۇپ قېلىشى مۇمكىن، ئىككىلىسى يالغان بولۇپ قېلىشى مۇمكىن. شۇ ۋەجىدىن بۇنىڭدا مەھمۇلنىڭ بىرلىكى غايىب بولغاچقا، بۇ ئىككى يەردە بۇ ھەم تاناقۇز بولمايدۇ دەيدۇ. لم تتناقضا. ئۈچىنچىسى، والثالثة وحدة الزمان. إذ لو اختلفتا فيها زيد قائم ليلا، زيد ليس بقائم نهارا لم تتناقضا. زاماندا بىرلىشىش كېرەك. زامانى بىرلىشىش كېرەك. ئىككى بۇ قەزىيەنىڭ مەۋزۇ بوپتۇ، بىر بوپتۇ. مەھمۇلمۇ بىر بوپتۇ. ئەمما زامان بىرلەشمىسىچۇ، ئۇ زاماندا مۇختەلىپ بولۇپ قاپ قالسا ھەم ئۇ تاناقۇز بولمايدۇ. زەيداخۇن ئۆرە تۇرۇپتۇ كېچىچە. زەيداخۇن ئۆرە تۇرماپتۇ كۈندۈزى. بۇنىڭدا لەيلەن ناھارەن، زاماننىڭ ۋەھدىتى يوق، زاماندا بىرلىشەلمىدى. بۇنىڭ تاناقۇز شەكىللەنمەيدۇ، تاناقۇز شەكىللەنمەيدۇ دەيدۇ. والرابعة وحدة المكان. تۆتىنچىسى، ماكاندا بىر بولۇش كېرەك. إذ لو اختلفتا فيها نحو زيد قائم في الدار، زيد ليس بقائم في السوق لم تتناقضا. ئەگەر بۇ قەزىيە، بۇ ئىككى قەزىيە ئاشۇ ماكاندا بىرلىشەلمەپتۇ. ماكاندا مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، زيد قائم في الدار، زيد ليس بقائم في السوق دېگەن ئوخشاش. بۇنىڭدا ھەم تاناقۇز مەۋجۇت بولمايدۇ. زەيد ئۆيدە بوپتۇ، ئۆيدە ئولتۇرۇپتۇ. بازاردا ئۆرە تۇرماپتۇ، ئولتۇرۇپتۇ. ئۆيدە بولسا ئۆرە تۇرۇپتۇ، ئىشلەپتۇ، ئۇ بۇ قىپتۇ، ناماز ئوقۇپتۇ. مەسىلەن، ئۆرە تۇرۇپتۇ. ئۇ مۇمكىن. بازاردا ئۆرە تۇرماپتۇ، ئولتۇرۇپتۇ، ۋە باشقا ماشقا بوپتۇ ئىشقىلىپ، قايىم ئەمەسكەن، ئۇ مۇمكىن. مانداق، بۇ ئىككىلىسىنىڭ سىدىقى بىراقلا سىدىق بولۇپ قېلىشى، سادىق بولۇپ قېلىشى مۇمكىن ياكى بىراقلا بىر ئاندا راست بولۇشى مۇمكىن، ئىككىلىسى بىر ئاندىلچۇ يالغان بولۇپ قېلىشى مۇمكىن. بۇ تاناقۇزنىڭكى شەرتى بۇ ئەمەس. تاناقۇزنىڭ شەرتى ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولۇش ھەم ئىككى قەزىيەنىڭ ئىككىسىنىڭ بىرسىنىڭ سىدىقى، يەنە بىرسىنىڭكى يەنە كىزبىنى، ئىككىسىنىڭ بىرسىنىڭ راستلىقى، يەنە بىرسىنىڭ يالغانلىقىنى لازىم تۇتۇش كېرەك دەيدۇ. مانىڭدا ئۇنداق ئىش بولمىغاچ، نېمە ئۈچۈن؟ ماكاندا مۇختەلىپ بولۇپ قالغاچقا، ماكاندا بىرلىشەلمىگەچكە، بۇنىڭ تاناقۇزى مەۋجۇت بولمايدۇ دەيدۇ. والخامسة وحدة الإضافة. بەشىنچىسى ئەمدى ئىداپەتتە بىر بولۇش. إذ لو اختلفتا فيها نحو زيد أب أي لعمرو وزيد ليس بأب أي لبكر لم تتناقضا. بەشىنچىسى ئىداپەتتە بىر بولۇش. چۈنكى ئەگەر بۇ ئىككى قەزىيە ئاش ئىداپەتچۇ مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، ئىداپەتتە بىر مۇتتەھىد بولماي، مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، بۇ ھەم تاناقۇز مەۋجۇت بولمايدۇ ئارىسىدا. زيد أب لعمرو. زەيد ئەمرنىڭ ئاتىسى. زەيد بەكرىنىڭ ئاتىسى ئەمەس دېدۇق-دە. بۇنىڭدا نېمە بولدى؟ بۇ ئىزاپەتتە بىرلىك بولمىدى. زيد أبو لعمرو، زيد ليس بأبي بكر دېگەندەك، مەسىلەن، ئىزاپەتتە بىر بولمىدى. ئانىڭدا ئەمر بولدى، بۇنىڭ ئۈچۈن بەكر بولۇپ قالدى. بۇ ئىداپەتتىكى بىر بولۇش كېرەك دېگەن بۇ شەرتنى يوقاتقانلىقى ئۈچۈن بۇ ھەم تاناقۇز مەۋجۇت بولدى. والسادسة وحدة القوة والفعل. ئالتىنچىسى بالقوة ۋە بالفعل دېگەن بۇ، بۇنىڭدا بىر بولۇش كېرەك. إذ لو اختلفتا فيهما بأن تكون النسبة في أحدهما بالقوة كقولنا الخمر في الدن مسكر، أي بالقوة، وفي الأخرى بالفعل، كقولنا الخمر بالدن ليس بمسكر، أي بالفعل، لم تتناقضا. مەسىلەن، بالقوة ۋە بالفعل ئىككىلىسىنىڭكى، بالقوة ۋە بالفعل، بالقوة ۋە بالفعلنىڭ بىر بولۇشى كېرەك دەيدۇ. ئەگەر بىرسى بالقوة بولۇپ، يەنە بىرسى بالفعل بولۇپ قېلىپ قالسا، بۇنىڭ تاناقۇز مەۋجۇت بولمايدۇ دەيدۇ. قانداق دېسە، چۈنكى ئەگەر مۇختەلىپ بولۇپ قاپتۇ ئىككىلىسى، ئىككى قەزىيە، بۇ ئىككىسىدە بىرسى بالفعل، بىرسى بالقوة، بۇنداق بولۇپ قاپتۇ. شۇنىڭ بىلەن بولغان بولسا، نىسبەت ئىككىسىنىڭ بىرسى بالقوة بوپتۇ. بىزنىڭ الخمر في الدن مسكر دېگەنگە ئوخشاش. سۆزگە ئوخشاش. ھاراق تۈڭدە مەس قىلغۇچىدۇر دەيدۇ. قانداق بۇ؟ أي بالقوة. بولمىسا تۇڭدىكى ھاراق مەس قىلمايدۇ، ئىچكەندىن كېيىن مەس قىلىدۇ. ئەمما بۇنىڭكى قۇۋۋىتىدىن مەس قىلغۇچى بار. ھازىر شۇ ئاندا مەس قىلمىغان بىلەن ئۇنىڭ ئاشۇ تۇڭدا بولغان بولسىمۇ، مەس قىلىش قۇۋۋىتىدە بار. ئىچكەندىن كېيىن چوقۇم مەس قىلىدۇ. الخمر في الدين مسكر، أي بالقوة. وفي الأخرى بالفعل. يەنە بىر قەزىيەدە بالفعل. مەسىلەن، نىسبەت ئىككىسىنىڭ بىرسىدە بالقۇۋۋە بولغان بولسا، ئىككىسىنىڭ يەنە بىرسىچۇ بالفعل بولۇپ قالىدۇ. مەسىلەن، الخمر بالدن ليس بمسكر بالفعل، أي بالفعل. ھاراق تۇڭدا مۇسكىر ئەمەس دەپ، أي بالفعل. نەق ھازىر رېئاللىقتا، ۋۇقۇدا. ۋۇقۇدىچۇ بۇ نېمە؟ بۇ تۇڭدىكى ھاراق توغرا مەس قىلالمايدۇ. بالفعل. يەنى بالقۇۋۋە مۇسكىر، مۇسكىر دېگەن سۈپىتى بارتى. مەس قىلىش خۇسۇسىيىتى بارتى، گەرچە تۇڭدا بولسىمۇ. ئۇنىڭدا ئۇ توغرا ئىدى. ئەمما مانىڭدىچۇ دېسە، الخمر بالدن ليس بمسكر بالفعل. ھاراق، تۇڭدىكى ھاراق مەس قىلغۇچى ئەمەس. نېمىدە؟ ئەمەلىيەتتە مەس قىلغۇچى ئەمەس. بالفعل دېگەن أي بالوقوع دا. ئەمەلىيەتتە. نەق مۇشۇ رېئاللىقتا. بالقۇۋۋىچۇ بۇ مەس قىلغۇچى. ھە، بۇنىڭدا بالقۇۋۋە ۋە بالفعل ئىككىسى مۇختەلىپ بولۇپ قاپ قالدى-دە. بۇ ۋەجىدىن بۇ ئىككىسىمۇ تاناقۇز دېگىلى بولمايدۇ، بىر-بىرسىگە مۇتاناقىز دېگىلى بولمايدۇ دەيدۇ. يەتتىنچى، والسابعة وحدة الكل والجزء. كۇل ۋە جۈزدە بىر بولۇش. إذ لو اختلفتا في الكل والجزء نحو الزنجي أسود، أي بعضه. الزنجي ليس بأسود، أي كله، لم تتناقضا. ئىككىلىسى كۇل جۈزدە بىر مۇختەلىپ بولۇپ قاپتۇ بۇلار. الزنجي أسود دەپتۇق. الزنجي ليس بأسود دەپتۇق. ھە. ئەم بۇنىڭكى نېمىسىدە كۇل ۋە جۈز كەلگەندىچۇ؟ الزنجي أسود بعضه، الزنجي ليس أسود بعضه، ليس بأسود بعضه مۇنداق بولغان بولسىغۇ، نەق خىل مۇختەلىپ تاناقۇز بولاتتى. ياكى الزنجي أسود كله، الزنجي ليس بأسود كله مۇنداق بولغان بولسا. ئەمما بۇ كۇل ۋە جۈزدىچۇ مۇختەلىپ بولۇپ قالدى. بۇنىڭدا الزنجي أسود أي بعضه. ئافرىقىلىقلارنىڭ بەزىسى قارا دېدى. الزنجي ليس بأسود، أي كل زەنجىنىڭ، ئۇلارنىڭ ھەممىسى قارا ئەمەس دېدى. بۇ مانا قانىڭدا كۇل ۋە جۈزدە مۇختەلىپ بولۇپ قالدى. بۇ ۋەجىدىنچۇ بۇ يەنە تاناقۇز مەۋجۇت بولمايدۇ دەيدۇ. والثامنة وحدة الشرط. سەككىزىنچىسى شەرتنىڭكى بىرلىكى. إذ لو اختلفتا فيها نحو الجسم مفرق للبصر، أي بشرط كونه أبيض. جىسىم كۆزنى ئايرىپ قويغۇچى. أي بشرط كونه أبيض. بۇ جىسىمنىڭ ئاق بىر جىسىم بولۇش شەرتى بىلەن. دائىم، مەسىلەن، بۇ يەردە قارغا، ئاپئاق قار، ئاپئاق پاختا دېگەندەك ئاق نەرسە قاراۋەرسە، كۆزنى بىراز خىرىلەشتۈرۈپ قويغان ئىش باركەن-دە. الجسم مفرق للبصر. ئۇنىڭ شەرتى نېمە دېسە، بشرط كونه أبيض بوپتۇ. الجسم ليس بمفرق للبصر، أي بشرط كونه أسود. جىسىم كۆزنى ئايرىپ قويغۇچى ئەمەس. ئۇ جىسىمنىڭ قارا بولۇشى شەرت بىلەن. ئەمدى بۇنىڭدا ئانىڭ شەرتى ئاق بولسا ئايرىپ قويغان بولدى، مانىڭ شەرتى قارا بولۇپ قاپ قالسا ئايرىمايدىغان بولدى. بۇنىڭ ھەم تاناقۇز مەۋجۇت بولمايدۇ دەيدۇ. لم تتحقق التناقض. اعلم أن اشتراط هذه الوحدات للتناقض إنما هو مذهب قدماء المنطق. بىلىپ قويۇڭكى، ئەي بىلگۈچى، چوقۇم مۇشۇ تاناقۇزنىڭكى، مۇشۇ نېمىنىڭكى، مۇشۇ سەككىز ۋەھداتنىڭكى، مۇشۇ سەككىز تاناقۇزنىڭ مەۋجۇت بولۇشى ئۈچۈن مۇشۇ سەككىز نەرسىنىڭ بىر بولۇشىنىڭ شەرتى، چوقۇم ئۇ شەرت بولسا نېمە ئۇ؟ ئىلگەركى مەنتىقشۇناسلارنىڭكى كۆز قارىشى بولىدۇ. ئۇلارنىڭ مەزھىپى، يەنى مەنتىق، قۇدەمائىل مەنتىقىيلارنىڭ مەزھىپى دەيدۇ.